ہرانی سردار، بلوچی قصہ، شوہازکار بوہیر کلانچی۔ گرکاں ہری کرگے گپتگ ات، یکے ءَ دبگیجے دات، دگرے ءَ پنجگے جت، دگرے ءَ تیلانکے دات و ڈگارا جت۔ کرگ تستگ ات و آئی ءِ جان گرکاں کاد کاد کتگ ات۔ یک پیریں گرکے ءَ بزگ بوت و آئی ءَ گوشت، چرے گونڈو ءِ کشگ و ورگ ءَ اشی ءِ وتی گورا دارگ و رودینگ شتریں۔ گرکاں پیریں گرک ءِ گپ زرت، آیاں کرگ رودینت، داں آ رست و مزنیں ہرے بوت۔ آ گرکانی وپادار بوت۔ یک روچے ہمے پیریں گرکا گوشت کہ نوں اے وتی امریشانی بزاں کہ ہرانی تہا برگ و یل دیگ بہ بی۔ گرکاں ہمے پیریں گرک ءِ گوشگ ءِ ردا ہر برت و ہرانی دستا دات و گوشتش، اے چہ شما شتریں، چیا کہ اے مئے دستاں در اتکگ و مئے دست اشی سرا ایریں۔ ہراں ہما دمانا گرکانی رودینتگیں ہر زرت و وتی سردار کت و گرکانی مہروانی ءِ سببا ہر چرائیا ترستگ اتاں و آئی ءِ ہرچ گپش منتگ ات، چیا کہ اگاں ہرے سرداریں ہر ءِ پرمانا در بوتگ ات، گڑا سرداریں ہرا ہما ہر گپتگ ات و گرکانی دستا داتگ ات۔ گرکاں آ ناپرمانیں ہر دمانہا تل داتگ و وارتگ ات۔ اے دابا ہر پہ سردار بوتنت و گرک چہ شکار ءِ جنجالا آسودگ۔ ہمے سرداریں ہر ہرانی چماں گرکے ات و گرکانی چماں ہرے ات۔ بلوچی plate form YouTube channel.